هلو ها جي ابا اهو 2 درزن پاپا موڪل ۽ 3 پيس اهو موڪل جلدي جلدي ۾ بابا دڪان اسان جو خالي لڳو پيو آهي ٺيڪ آهي نه ٺيڪ. اڙي اهو بچو بلوچستاني ڪاٿي ملندو؟ اهو رلندو هوندو ڪاٿي وڃ مانجو ڇو ساهه ڪڍيو ٿي بابا وڃ وڃ. ڪاٿي هوندو ڪاٿي؟ اوڏي هوندي زمين تي ڪاٿي رلندو هوندو يار. خام ها پي تي بابا ماڻهو آ الائي ڇا آهي. ها ڀائي اهو لکيائين نه يار هڪڙو خردي مان اچي ان جي لاء فون ڪٽيم ها اهي 2 درزن پاپا ۽ 3 پيس اهو جلدي موڪل اور سڪي پتي اٿي ٻچڙا اهو به موڪل ڇڏجانء صدقو وڃان ٺيڪ آهي نه. هي زيدو زدي اهو ڪاٿي آ جي مان هن کي نه ڇڏم زيدو زدي اهو ڪاٿي آ. ڇا آهي بابا ڇا آهي منهنجو ساهه ڪڍي. زيدو زدي نه آهي زيدو زدو. ها. اهو هاڻي ٻڌڻ ۾ آيو هيئن ويو آ ڪاڏي ويو. هو توکي ڳولي ٿو تون هن کي ڳولين ٿو ڇا مسئلو ڇا آهي. هاڻي ويو آ نه. ها. اڄ مان هني کي نه ڇڏم. هل بابا الائي ڇا آهي توکي سمجهه ۾ ٿو اچي مان فون تي ڳالهائڻ ٿا ڇڏين بابا وڃ وڃ بابا جي. اڙي بچو ها ڪاٿي هئين؟ مان خيرات تي ويو هوم ري. مونکي ڏسي به نه وئين. ڇو تون به هلين ها ڇا؟ نه ها مان به هتي اچان ها. ڇا ٿو توکي اچين هتي؟ ڪٽيان. اچ بچو بلوچستان جو وار ڄڻ ڄايو نه ننڍو ٻار. اڙي بچو. ها ددو. منهنجي غيرت گوڏن تي چڙهي وئي نه. ها. پوء ههڙو ڪم ڪندوسانء. ڇا ڪندين ڙي؟ ڇا ڪندم؟ ها. اي بچو. پراڻي وڏو ڊڄائين ٿو وڏو. ڊڄڻ ته بلوچستان جي طاقت آ ڙي. اڙي بچو. اڙي زيدو. نه بچندين نه بچندين اڄ. اڙي تون وري ڪهڙو اسرائيل آ منهنجو ساهه ڪڍڻ ڙي. اڙي گوڏ منهنجي غيرت گوڏن تي چڙهي وئي نه. نه بچندين نه بچندين. تنهنجي غيرت جي گوڏن تي چڙهي وئي نه جيڪر منهنجي سر تي چڙهي وئي نه منڍ ئي مان وڍي ائين سل رينگٽ ڪڍندومانء. اڙي بچو. زيدو. اڙي اچئي ٿو. ڇا ٿئي ٿو؟ ڇو ٿيو آ ڇا دماغ خراب ٿيو ٿي ڇا ڪرين ٿو هي حرڪت. اڙي بچو. زيدو. مونکي وڙهڻ نه ايندو هن جي ڪري ائين ڪرائين ٿو. سڌي ڳالهه ڪر نه معنيٰ وڙهڻ جو موڊ نه آهي باقي خبر اٿئي نه بچو ڪليشن اڄ نه کڻي آيو آ ته تنهنجي بسٽ هڻي توکي ڇلي ڪري هڻي. اڙي بسٽ ٻين کي هڻندو آ مانکي نه هڻندي اڙي بچو. هل ڙي هل وڏو آيو آ وري اسان سان وڙهڻ هل کائين نه مار وڃي. ڊڄي ويو ڊڄي ويو متان نه مڻي مانکي به ڊڄ ٿئي پيو پر. اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي YouTube channel Israr Ahri official کي سبسڪرائب ضرور ڪجو.